نه من از پردهٔ تقوا به در افتادم و بس، پدرم نیز بهشت ابد از دست بهشت. سلام به بیننده‌های خوب چینل سروری. امیدوارم در هر جای از جهان که هستید جور و صحتمند باشین. باز هم به یکی دیگر از برنامه‌های ما خوش آمدین که ادامهٔ برنامهٔ قبلی است، برنامهٔ کامنت خوانی که در رابطه به ویدیویی که ما قبلا ثبت کرده بودیم، یعنی ویدیوی کاسه زیر نیم کاسه است. یعنی شما باید حدس می‌زدین که زیر از او کاسه چیه و از طریق حدس می‌تونستین که امی برنده آیفون 13 پرو مکس شدین. پس ما زیاد پرحرفی ننم، میریم چون کامنت‌ها خیلی زیاده، پس شروع کنیم کامنت خوانی را و ببینیم که کدام دوست ما، کدام بیننده ما چه حدس زده. سلام بیننده‌های عزیز، امیدوارم هر جای هستین جور و صحتمند باشین. بازم ما امو برنامه کامنت خوانی را ادامه‌ش را بخشش می‌خوانی. کامنت اول را می‌گیریم از یک به نام کابل، گفته زیر کاسه کمپل است. امیدوارم که زیر کاسه کمپل اشته شه، مقصد او کمپل خیلی کلان نخواد تا از او جا شنه. خب، بازم کامنت دومی از کریم یوسفی، گفته که زیر کاسه قاشق است. امیدوارم از ای حدسی که شما زدین، از طریق ازی بیتنین شما امو آیفون پرو مکس را برنده شنین. خب، از کامنت دیگه از الکس فروزان است، گفته زیر کاسه برنج است. خب، شاید زیر کاسه برنج اشته شه، مقصد معلوم نیه برنج خام اشته شه یا پخته، آقای سروری. خب، بازم کامنت دیگه از عظیمیان، گفته که ای دفعه بازی ندی. نه، خدا نکنه بازی نمیده، یک برنامه واقعی است و شما می‌تونین که از طریق ازی برنده شنین. خب، کامنت دیگه از مرضیه حکیمی، گفته هیچ چیز نیسته. ای شاید هیچ چیز باشه دیگه، شاید زیرش هیچ چیز نشته شه. بازم از نامش که پیدایه زیر کاسه نیم کاسه، حتما یک نیم کاسه وجود داره، هیچ چیزم نخواد باشه. کامنت دیگه از جان علی، شیرینی و میتایی. شیرینی میتایی هر دوش به نظرم یک است. در زمنا امو حاجی گل موگه فعلا، مثلا شیرینی را حاجی گو میتایی موگه به نظر من موتر. خب، کامنت دیگه از حبیبه افضلی، برس موی است. خب، شاید حدس شم درست باشه، بیتنین که آیفون پرو مکس را برنده شنین. و کامنت دیگه از برادر ما عباس رضا است که گفتن زیر کاسه ریکا است. خب، شاید هم آقای سروری ریکا اشته شه، شما بتنین که حدس خود، یعنی حدس درستی داشتین و برنده شنین. و کامنت دیگه از برادر ما حمید نیازی، ای گفته که به خیالم که قاشق است. شاید قاشق باشه، از طریق قاشق شما بیتنین که آیفون پرو مکس را برنده شنین. خب، یکی دیگه گفته که محمد نسیم عطایی گفته که آقای سروری در زیر کاسه پلته یا گوگرد است. خب، شاید آقای سروری زیر ازو پلته اشته شد و حدس شما هم درست باشه، بیتنین که امو آیفون پرو مکس را بگیرین. خب، عصر جدید گفته چنگال است. خب، شاید زیر ازو چنگال باشه. و کامنت دیگه از علی مدد، گفته که سلام، نام من علی مدد است، انشالله زیر کاسه استری اویتو باشه. آقای سروری شاید استری اویتو پختک دشه، خو چی بشم خو چی یاد دره که ندره معلومم نیسته. امیدوارم که پختک دشه، د تای ازو کاسه هم اشته شده موره. خب، کامنت دیگه از جانان جهان، البته نامش هم خیلی جالب است. خب، گفته چنگال یعنی پنجه، ترجمه هم کده بلده شی که پنجه از زیر کاسه. امیدوارم که از طریق ازی بیتین آیفون پرو مکس را شما بگیرین. و یک کامنت دیگه از راز پلاس، گفتن که زیر کاسه جوراب است. خب، شاید هم جوراب باشه و بیتنین شما برنده شنین، درست حدس زده شین. شاید آقای سروری یگان جوراب هم اونجا اشته شه که شما او را بیتین در ذهن شما برسه اور حدس بزنین که تا صحیح باشه. و یک کامنت دیگه از برادر ما رازق زاهدی است، گفته که زیر کاسه چاقویه. خب، شاید هم چاقو باشه، یعنی آقای سروری اونجا چاقو اشته شه. خب، هر چیز ممکنه، یعنی شما باید حدس بزنین دیگه در این برنامه. بله. پس کامنت دیگه از علی بهرامی، گفته کاسه غذاخوری همراه قاشق. خب برادر گرامی، شما می‌تونین که فقط یک دنه حدس بزنین، حق یک حدس را دارین، یا قاشق یا کاسه غذاخوری بگین، دو دنه حدس شم قبول نمشه. خب، کامنت دیگه از هپی میدیا، گفته که سلام، دیگ آشپزی. خب، شاید آقای سروری زیر ازو دیگ آشپزی اشته شد. حتما د امو زمانی که دیگ کده، امو دیگ خو را برده تای کاسه اشته تا شما حدس بزنین که چیز خیل استه. امیدوارم که باشه. تفت شی هم بو نشناسه تا شاید سرخ باشه. خب، بازم کامنت دیگه از شریف فروزان گفته که زیر کاسه قفل همراه کلید استه. ای که بخی امیدوارم که از طریق قفل و کلید یا یک دنه ازی ره باید حدس می‌زد، یا قفل یا کلید. اگر هر دو شی هم بند کده اشته شم گفته نمی‌تونم. بازم امیدوارم که از طریق ازی آیفون پرو مکس را شما بتونین که بگیرین. کامنت دیگه از حسین حبیبی گفته در زیرش پینگ از خود آیفون استه. شاید امو پینگ خود آیفون رم حدس دیگه، شاید امی درست گفته شد که امو پینگ خود امزو آیفون باشه. خب، امیدوارم که بتنین از طریق ازی برنده شنین. خب، کامنت دیگه از برادر ما عظیم است، گفته که I think it's چاقو. خب، بازم یک ترکیب خیلی خوب از انگلیسی و فارسی، I think it's چاقو. شاید هم چاقو اشته باشه، چاقو باشه، درست حدس زده باشین و امیدوارم که حدس شم درست باشه، بتنین برنده شنین. و یک کامنت دیگه از عاقله اخلاقی استه، گفته زیر کاسه نمک استه. خب، ممکنه نمک هم اشته شه آقای سروری اونجی، حتما یگان میوه که خورده ده اونجا نمک هم استفاده کده، باز گرفته امو ره زیر کاسه اشته، گفته شما حدس بزنین بینندار، گفته شاید هم صحیح باشه. خب، کامنت دیگه از نوای دمبوره، ای گفته که زیر کاسه سوزان استه. خب، شاید منظور شی امو خود سوزن آیفون باشه یا دیگه سوزن باشه. بازم امیدوارم که حدس درست ده شه و بتونه که برنده آیفون پرو مکس شنه. واقعا حدسای خیلی جالبه. نمی‌فهمم بیننده از مو از چیز خیل دمو لحظه د ذهن شی یک چیزای مثل سوزن و یا نمی‌فهمم چاقو و چیزا د ذهن شی می‌رسه و حدس می‌زنن. خب، خیلی واقعا افکار متفاوت وجود داره، پس می‌تونه که اینا خیلی کامنت های جالب میدین یا حدس های جالب می‌زنن که شاید دمو لحظه مصروف یک کار باشه، از طریق ازو یک چیز د ذهن شی برسه یا ممکنه اموتر حدس بزنن که تا بتنه برنده آیفون شنه. خب، کامنت دیگه از خب، همکارم به نظرم که زکام کده یک کمک. ببخشین دیگه. خب، کامنت دیگه از سیمانه هاشمی گفته که شاید دیگ بخار باشه. البته دیگ بخار اگر بغلنکی اشته شه، مقصد اگر امیتر استک او دستش کلانه، خب زیر کاسه جای نمیشه. حتما کاسه کنته ممنه. خب، کامنت دیگه از نبی حسنی گفته که خب، زیر کاسه خمیره. خب، شاید هم آقای سروری آرد خمیر کده اشته شه، البته امیدوارم که یاد داشته شد. بازم حدس شاید درست باشه، حدس استه دیگه. خب، کامنت دیگه از لطیف امیری گفته که بشقاب استه. خب، کامنت دیگه از برادر ما جاوید محمد رحیم گفته که زیر کاسه وسایل آرایش. البته ما این انتظار داشتم که دخترها حدس می‌زد، چون دخترها زیادتر وسایل آرایش استفاده نه، ما حالی شاید هم بچه‌ها زیادتر استفاده کنن، از او خاطر آره، دنیا وسایل آرایش فعلا دیگه بشکم از وسایل آرایش فعلا زیاد استفاده نن. خب، بازم کامنت دیگه از مرضیه، از میرزا خان، خاک است. وی آقای سروری حتما زیر ازو خاک اشته کدن، خاک از چک داده اونجا. برادر ما حمید محسنی گفته که زیر کاسه گولی پینادوله. اوکی. ما فکرم کردم شاید گولی زکام بگه که مو خیلی مریضم، خیلی تا خیلی فایده داره بخشی از مو. بازم امیدوارم که حدس شم درست باشه. و کامنت دیگه از حسین داد علیاور استه، گفته چایجوش برقیه. خب، ممکنه حدس درست باشه، یا چایجوش برقی اونجا اشته شه آقای سروری، این حدس درست باشه. کامنت دیگه از رخشانه نبیزاده گفته سلام آقای سروری، خوبی؟ نام من رخشانه نبیزاده، زیر کاسه کفش است و شفتالو است. خب، می‌تونین شما فقط یک دانه کامنت رو انتخاب کنین، یا کاسه بگین یا شفتالو بگین، هر دوش که استه قبول نمیشه، چون شما حق انتخاب یک دانه چی را دارین که بتونین یک دانش انتخاب کنین، از طریق ازو بتونین آیفون پرو مکس را برنده شنین. و کامنت دیگه از هزاره ورلد گفته که د زیر کاسه نمکدانیه. خب، ممکنه زیر کاسه نمکدانی باشه. خب حدس دیگه، مو هر چیز ممکنه. بعد دیگه یک کامنت دیگه از برادر ما حسین علی یاور، چای جوش برقیه. خب کامنت ها تکراری است، بازم خیلی ها حدسای شی یک رقم یک رقم حدس می‌زنن. خب افغان نیوز گفته که ناخونگیر. خب کامنت بعدی از سیما رضایی گفته سلام، خوبی؟ سلامت سروری برار، به نظر از من سیم کارت است. خب از سیما رضایی، از کابل افغانستان هستم، خدا کنه برنده من باشم. خب امیدوارم که بتنی امی آیفون پرو مکس را از طریق حدسی که زده که شاید سیم کارت داشته، شاید برنده شنی. بازم تا نتیجهش معلوم میشه، امیدوار باشین شاید حدس شما درست باشه و شما بتونید برنده شنید. و یک کامنت دیگه از اسلامیک چینل گفته که زیر کاسه شامپویه، شاید هم شامپو باشه. خب هر چیز ممکنه. خب یک کامنت دیگه از اسماعیل نظری گفته سلام آقای سروری، نام من اسماعیل نظری، زیر کاسه نیم کاسه قاشق غذاخوری یا گلاس. او ای بیخی هم کامنت های خوب، هر چیز در دل شی آمده امو ر گفته. مقصد شما فقط حق یک دنه انتخاب را دارین، یک دنش انتخاب کن، چیزی که بده ایر کده دیگه. خب کامنت بعدی از کی؟ خادم علی نظری، سلام آقای سروری، گفته که زیر کاسه چپلی است. خب امیدوارم که چپلی باشه، از طریق چپلی شما آیفون پرو مکس را هم بتونین که برنده شنین. خب گل محمد گفته چارجر موبایل. حتما اون موبایل شارجرش را آقای سروری مونده بیخ شی نشته دیگه، حتما شاید هم شارجرش در زیر شی اشته، در زیر کاسه اشته شد که بتونه برنده شنه. بازم امیدوارم از طریق شارجر موبایل خود موبایل را هم به دست بیارین. این راسته که زیر کاسه حتما چاکه گلاس اشته، چاکه گلاس باشه. خب کامنت دیگه از گلزار میدیا گفته فکر مونم دوای علف باشه، همو دوای علف که مو موخوری به نظر مه امزو شاید با گفته شد دیگه. خب امیدوارم که از طریق دوای علف آیفون 13 رو ببرین. خب کامنت بعدی از حکیم شریفی، سلام سروری بزرگوار، همراه دوستان عزیزم کربلایی و دیگه همکارانش، اوش خیر، امیدوارم که دوستان همیشه شاد سرسبز باشین. زیر کاسه آیفون 13 است. ای بخی امو حدس زده که آیفون 13 دیگه بخشی از ما را یک نمیاله. خب امیدوارم که حدس شم درست باشه. و یک کامنت دیگه از دریم ریلکس رین گفته که شیلینگ آب است. شاید هم شیلینگ را پیچ کده، هموی در زیر کاسه اشته تا شما حدس بزنین و حدس شم درست باشه. کامنت دیگه از رویان خسروی گفته توفتانی برای نسوار. حتما اموی ده بیخ شی توفتانی بوده، حدس زده که بیشتم توفتانی رو بگیم که شاید هم توفتانی باشه، از طریق توفتانی آیفون 13 رو بگیرم. او حتما ده حال نسوار کشیدن بوده. و بازم کامنت دیگه از کریم احمدی گفته که نمک است. بیننده شما از ایتالیا. یک کامنت تکراریه، چون قبلا ما بعض بیننده های ما گفته که نمک است. خب بازم اینا حدس زدن، حدس قابل قدره. و یک کامنت دیگه از بتول ندا گفته hello, I think شانه. خب ممکنه امو اولی که علیکم سلام، خب ممکنه شما شانه حدس زدین، شاید هم شانه باشه. خب کامنت دیگه از رضا حیدری گفته آقای سروری، در زیر از او کاسه ریموت تلویزیونه، اگر من برنده شدم برای غریب ها میدیم. خب امیدوارم که حدسی درست داشین و برنده شنین، امو تلفن تا که شما برنده مشین بتنین که برای به یک کس دیگه اهدا کنین یا کسایی که وضعش خوب نیسته، شما می‌تونین که او را بخشی ازو تقدیم کنین. امیدوارم که برنده شنین. خب یک کامنت دیگه از عباس رضوانی گفته آقای سروری، در نظر از ما دال است. خب ممکنه امو دال خوردنی رو گفته شه که حدس زده که امو دال باشه. و یک کامنت دیگه از خواهر ما سمیرا گفتن که گوشکی موبایل. گوشکی موبایل است. خب ممکنه موبایل خود که هسته گوشکیش هم زیر کاسه باشه تا شما حدس بزنین، هم چارجر هم گوشکی. خب بازم و یک کامنت دیگه از حسین آقا حیدری گفتن I think ring است. خب بازم ترکیبات خیلی خوبه، شاید هم زیر کاسه انگشتر باشه. خب ممکنه. و همچنان بازم اسلامیک چینل، کامنت دومی که ما از می‌خوانیم، گفته پیازه. خب شاید هم زیر کاسه پیاز باشه و یک پیاز شما را بتنه که برنده آیفون 13 پرو مکس کنه. خب کامنت دیگه از کاظم نظری، گفته سلام آقای سروری برار، امیدوارم که جور باشی. در نظر ما زیر کاسه لامپ است. امیدوارم که از طریق لامپ شما بتنین که آیفون 13 را ببرین و حدس شما کاملا صحیح باشه. خب کامنت دیگه از علی منگل، گفته سلام آقای سروری، در زیر نیم کاسه استری است. بازم یک کامنت تکراریه، چون یک دوست ما بازم گفته که استری اویتویه. البته فقط اویتویش کمه، خو استری بازم امو استریه، فرق ننه. خب کامنت ها تکراریه. خب بازم یک کامنت دیگه از لایف ویت فیروزه، گفته که واتر بوتل، یعنی شاید بوتل آو باشه زیر کاسه، حدس زدن اینا. و یک کامنت دیگه از الیاس جاغوری، گفتن که زیر کاسه تلفونه. خب واقعا این کامنت تلفن خیلی زیاد شده، یعنی اکثریت دوستا و بیننده از ما حدس می‌زنن که زیر کاسه آقای سروری موبایل اشته شه. خب بازم هر چیزی ممکنه. خب کامنت دیگه از محمد سیرت، گفته زیر کاسه پول است. خب امیدوارم که حدسی که شما زدین درست باشه و بتنین که برنده شنین. و یک کامنت دیگه از لطیف هزاره، گفتن سلام، د تای کاسه پیسه. پیسه است. خب دو کامنت، کامنت ها خیلی شباهت داره، هم تکراریه. خیلی ها کامنت که میدین یک لی کامنت میدین. خب بازم ریموت تلویزیون، اینا کلا تکراری است که دوستا ما گن. و همچنان ذاکره شفایی گفتن که قلم کتابچه شاید هم. خب البته شما یا قلم را انتخاب می‌کردین یا کتابچه را. بازم شما گفتین که قلم کتابچه، شاید هر دویش یک جای باشه، اما یکشو بگین بهتره. و یکی دیگه به نام چینل میکر گفته it's food، یعنی شاید هم اینا حدس زده که شاید زیر کاسه غذا اشته شه. خب ممکنه. و همچنان یک کامنت دیگه از امیر حیدری، گفته که یک پیاله است. خب ما هم از شما توقع نداریم که شما گفتین یک درجن پیاله، خب یک دانه پیاله ما گفتین صحیح بود، یعنی یک پیاله اشته زیر از کاسه. و همچنان خواهر ما فاطمه حسن‌زاده گفته که زیر کاسه صابونه. خب بعضی دوستای دیگه ما گفته شامپویه، یک تا سابویه. خب شاید هم ممکنه شامپو، سابو باشه. گډ وډ هر کدام شی بوگین می‌تونه طریق امزو برنده شنین شما. خب های میدان تای میدان هم گفت سلام سروری، به همه دوستان عزیز بیننده، زهرا محسنی هستم از غزنی افغانستان. به نظر ما زیر کاسه دستمال گردن است. خدا کنه ما برنده شنم، به امید برنده شدن من. تشکر از همگی. خب امیدوارم که حدسی که شما زدین امود کاملا صحیح باشه، بتنین که برنده شنین. خب اسلامیک چینل سیومنه کامنت میشه، گفته که عطر. امیدوارم که از طریق عطر شما بتنین آیفون را بگیرین که حدس زدین. بازم کامنت های تکراری، گفتن که شانه مویه. و همچنان کامنت چهارمی اسلامیک چینل، واقعا بیننده مایه که خیلی زیاد، این چهارمین کامنت که ما می‌خوانیم گفتن که لب سرینه. خب ممکنه شاید هم لب سرینگ اشته شه آقای سروری اونجی. تا خو لب سرینگ از کجا داد آقای سروری د تای اشته شد. بازم کامنت دیگه از ثریا محسنی، گفته که سلام آقای سروری، ثریا هستم از غزنی، به نظر من گل موی. شاید آقای سروری از اونجا گل موی پیدا کده شد، د تای ازو اشته شد. بازم امیدوارم از طریق گل موی شما بتنین آیفون 13 را بگیرین. آسیه رحیمی، یک از امی دوستای نزدیک از موست، گفته موفق باشید. تشکر آسیه جان، خودتم موفق باشی. تشکر که بیننده برنامه ما هستی. خب کامنت دیگه از نوید جان، گفته in the blue is flower. گفته که در زیر کاسه گله. خب شاید هم خیلی یک حدسی واقعا خوبه، گفته که زیر کاسه گله، شاید گل باشه. و همچنان یک کامنت دیگه از هانیه بتول، گفته I guess که spoon استه. خب گفتم من حدس می‌زنم که قاشق باشه. خب قاشق بازم یک کامنت تکراریه که خیلی از دوستای ما را کامنت دیدن و نظر دیدن. خب، کامنت دیگه از پرنس کینگ. سلام آقای سروری، امید که جور صحتمند باشی. زیر کاسه غذا منتو است. خواهر شما آرزو از پاکستان. خب حتما آقای سروری چقدر زحمت کشته، منتو پخته کده، تا ازو اشته که شما حدس دین که تا ازو منتویه. بازم حدسه، امیدوارم که حدسی که زیده خوار عزیز، بتنی از طریق ازو برنده آیفون پرو مکس شنی. خب بازم جای خیلی خوشیه که مو بیننده های از ما خیلی از جاهای متفاوته، مثلا از پاکستان، از ایتالیا یا از بعضی جاهای دیگه که بیننده برنامه از مایه. یعنی واقعا عصر تکنولوژیه که خیلی مردم ها تانسته که از راه های دور با هم دیگر نزدیک باشن، یعنی رابطه نزدیک برقرار کنه که ما هم واقعا خوشحالیم که از جاهای مختلف بیننده داریم، نظر میدین در مورد برنامه از مو. امیدوارم که همیشه ای ویدیوهای دیگه از مرم بیننده باشین تا و همچنان حدسایی که زیدین حدسای شم درست باشه و بتنین که در ای برنامه از مو برنده شنین. بازم بیننده عزیز، برنامه از مو را فراموش نکین، همیشه بیننده‌ش باشین. سیل کین که حدسایی که شما زدین کی از بین ازنا برنده میشه و آیفون پرو مکس را می‌گیره. خب، کامنت بعدی از الطاف حسین گفته که یعنی نخسته. حتما تا ازو شاید هم آقای سروری نخ پیدا اشته شد یا یگان کس کوک موک داده، حتما از گیرش گرفته، تا ازو اشته. بازم امیدوارم که از طریق حدس که زدین برنده شنین. خب، کامنت دیگه از محمد رحیمی گفته it's phone. خب گفته که خب تلفن استه. کامنت که کسایی که تلفن حدس زدن خیلی زیاد استه. بازم امیدوارم که حدسی که زدین درست باشه. دیگه یکی فیدوز هزاره گفته که I think it's empty. گفته ما فکر مو خالیه. شاید هم حدس شما درست باشه، شاید زیر کاسه آقای سروری هیچ چیز نشته شد. امیدوارم که شما برنده از این برنامه شنین. یکی احمد علی گفته needle یا سیزو، گفته تا ازو سیزویه. امیدوارم که آقای سروری از اونجا سیزو پیدا کده شد، تا ازو کاسه اشته شد که شما حدس بزنین و برنده شنین. خب، کامنت دیگه از هیل بوی گفته که ما فکر کنم که در اون زیر کاسه food or something else، یعنی غذا یا کدام چیز دیگه باشه. خب، این معلوم داره که یا غذا یا چیز دیگه دیگه. باید یک چیز خود شما مت صحیح حدس می‌زدین که چیز غله، یا غذا یا یگو چیز دیگه. و همچنان برادر ما فرید گفتن I think it's clock، منظورش ساعت دیواری. گفته که شاید هم آقای سروری یک ساعت دیواری زیر ازو کاسه اشته شد تا شما می‌تونین اور حدس بزنین. حدسایش هر دویش یک قسم باشه. کامنت دیگه از محمد کریمی نشته کده ها ها ها. حتما دز این نفهم چیز خیلی باشه دیگه. خب حدس زده، از طریق ها ها شما برنده شدین. خیلی کامنت جالبه. بازم اگر شما یگان چیز انتخاب می‌کردین، ما خوشحال می‌شدی که بتونین از طریق ازو برنده شنین. خب دوستای، کامنت هایی بود که ما امروز خواندیم. البته کامنت هایی که خوانده نشده، چون کامنت ها تعداد خیلی زیاده، تقریبا 400 و چند کامنت و نادیده گرفته نمیشه، یعنی مو واره کسایی که برنده شنه وارم در نظر می‌گیری و همچنان کسایی که کامنت های تکراری داری، 10 نفر یک کامنت دیدن، یک حدس دیدن، اونا در بین شی اگر امو کامنت شی یا حدس شی درست باشه، امو در بین ازو قرعه کشی مونیم. و همچنان بینندایی که تا حالا کامنت ندیده، شما یک بازم شانس دارین تا کامنت بدین، در زیر امزی ویدیو کامنت بدین و نتیجه شی انشالله به زودی معلوم میشه. پس همو منتظر کامنت های بعدی شما هستیم. پس تا برنامه بعدی، خداوند یار و نگهدار همه تان.